جاتكم وضحا عليه أن الشعب والشاهد الرقم على الفخذ اليمين. يبرأ له الاكزاز عليه بوشنب مسفر سفير المرجله دنيا ودين. قناة سمو الفن. يا سيدي سلمان يا كنق العرب تامر، وحنا في لزمك حاضرين. يا قبايل مملكتنا في الطلب غير الشجاعة والولا متفاهمين. نقص الرواتب كان كم اعطينا ذهب، ما يعتبرها نقص غير الناقصين. المملكة ما تطلبه قلنا وجب، نحبها حب الولد والوالدين. واللي بعدها يا مطوعت صعب، يا ربع يا الغربة كعام العايلين. اللي يقول الصف واحد ما كذب، الله يجمع شملكم في كل حين. ما هو تحدي بينكم ولا غضب، هذا تنافس طيب بين الطيبين. يا طيبكم يسمع يا روس العرب، دايم على دروب الفخر متنافسين. اول وخير وكل من شارك كسب، ترى الوكاد كل ابوكم فايزين. يا راس يطنخ بالحمية والطرب، سلام يا اهل الواضحة ومن العايدين. لا جاتكم وضح عليه ان الشعب والشاهد الرقمة على الفخذ اليمين. يبرى لها الاكساس عليها بوشنب، مسفر سفر المرجله دنيا ودين. قولوا ما شاء الله ثم لله العجب، سبحانك اللهم رب العالمين. ما دام ابو علاش بالغثرة عصب راسه عساه امجار من جور السنين. تباشروا بالمقاف اللي ينحسب، اللي يجمل عزوة تسبع اجمعين. راعى المضيف اللي يبشر بالشباب، مع دكة الغالين بين المجلسين. من يوم تشرق صبح يا لين تغرب، ما نسمع الا من كلامه جملتين. سلطان شاب النار كثر في الحطب، يا ابو علي عندك ضيوف ذبح اثنين. انفل حي من علي بين النسب، على دم افلح في المراجل فارقين. اهل الصخا واهل الوفا واهل الادب، من فلح في كل علم مفلحين. واهل مهات التاج والسيف الحدب، دايم على الخط الامامي جاهزين. رؤوس الرجال اللي يقودون السرب، اللي على الحد المطرف نازلين. ما دام فهم فلحي ما نقترب، تبقى حدود اسباع في حرز مكين. الفزعة اسرع من سريعة الندب، لا قلب مفلح يجي في رمشعين. يا سيدي سلمان يا كنق العرب تامر، وحنا في لزمك حاضرين. يا قبايل مملكتنا في الطلب غير الشجاعة والولا متفاهمين. نقص الرواتب كان كم اعطينا ذهب، ما يعتبرها نقص غير الناقصين. المملكة ما تطلبه قلنا وجب، نحبها حب الولد والوالدين. واللي بعدها يا مطوعت صعب، يا ربع يا الغربة كعام العايلين. اللي يقول الصف واحد ما كذب، الله يجمع شملكم في كل حين. ما هو تحدي بينكم ولا غضب، هذا تنافس طيب بين الطيبين. يا طيبكم يسمع يا روس العرب، دايم على دروب الفخر متنافسين. اول وخير وكل من شارك كسب، ترى الوكاد كل ابوكم فايزين. يا راس يطنخ بالحمية والطرب، سلام يا اهل الواضحة ومن العايدين. لا جاتكم وضحا عليه ان الشعب والشاهد الرقمة على الفخذ اليمين. يبرى لها الاكزاز عليها بوشنب، مسفر سفر المرجله دنيا ودين. قولوا ما شاء الله ثم لله العجب، سبحانك اللهم رب العالمين. ما دام ابو علاش بالغثرة عصب راسه عساه امجار من جور السنين. تباشروا بالمقاف اللي ينحسب، اللي يجمل عزوة تسبع اجمعين. راعى المضيف اللي يبشر بالشباب، مع دكة الغالين بين المجلسين. من يوم تشرق صبح يا لين تغرب، ما نسمع الا من كلامه جملتين. سلطان شاب النار كثر في الحطب، يا ابو علي عندك ضيوف. تذبح اثنين. أمثال حي من عريبين النسب الادم افلح فالمراجل فارقين. اهل الصخا واهل الوفا واهل الادب من فلحه في كل علم مفلحين. واهل امهات التاج والسيف الحدب دايم على الخط الامامي جاهزين. راس الرجال اللي يقودون السرب اللي على الحد المطرف نازلين. ما دام فهم فلحي ما نقترب تبقى حدود سباع في حرز مكين. للفزعة اسرع من سريعة الندب لا قلب مفلح يجي في رمش عين.